Hunza. عید سعید کے موقع پر سن 1972 میں جناب ماسٹر سلطان علی اور گوجال کے طرف سے جناب امیر صاحب ہنزہ کے خدمت میں سپاسنامہ پیش کر رہے ہیں اور کیا ہو سکتی ہے کہ آلی جانے اپنی غریب عوام کے لیے عرض گزارش کا دروازہ ہمیشہ کے لیے کھلا رکھا ہے حضور عالی مرتبت ہم آپ کی خدمت اقدس میں استدعا کرتے ہیں کہ گورنمنٹ کی طرف سے بھی جو گوجال ریاست کے لیے مخصوص ہو براہ مہربانی اس علاقے کے عوام کو اس حصے سے محروم نہ رکھا جائے اس علاقے کے عوام کو بھی اس سے مستفید ہونے کا موقع دیا جائے تاکہ یہاں کے عوام بھی اقتصادی میدان میں آگے بڑھ سکیں قدر غلامی قدر ہم آپ سے پرزور اپیل کرتے ہیں کہ عالی جاہ مولانا حاضر مان کی اس سرزمین پر تشریف آوری کے لیے ایک دفعہ درخواست کریں باقی مولانا حاضر مان کا قدم مبارک اس سرزمین پر بھی پڑے اور یہاں کی جماعت بھی اسلام زندہ باد پاکستان پرندہ باد میرا گنجا مرحوم پرنس جنازہ فرانس تم شامل چو سگن یار طرف حاصل مندوم مولائی مہربانی کا جو کہ پرنس امین کے پرنس الدین سیلیار محرم انہیں ہندی آخری رسما پیدا میں تن واپسی لو یہ مولا کا اگر کچھ ہندو سے انہور سے موقع حاصل منی نہیں مولا پسند فرمان سے کتا فرمان جنہوں نے کچھ تمہارے پیشے چاہ اول امتغا غالبا مار جانی اسلوبیت تم مولا اور مایر مارز تم کے تمام دنیا تلو سن طریقان دیا لیکن می علاقہ می موقدین رسم و رواج و شن مصر لیکن دوبارہ میں یاد نہیں دوبارہ جار محسن من کے مولا رار دیتی آئی میں تاہت دنیا نہ ہم نہ سواجی حکومت چھومان حکومت رین او منش مولا مال پار قبول اتنی قبول سنتے تھے ادھر کا آئین لو اسماعیلی آئین لو گسر کے لگے ایسا آئین کے آئندہ مت کے آئین مطابق گسر کے مولا فرمان اول فرمان اسے بلا اول فرمان فردن فیدر ہر ہنسی سنر آپ دعا تھی لیکن مولا کا کہا کتے فرمان کے تھے کہ مجھے زمانہ مشروشات وجہ کے یہ کافی مدت مگر فرمانن یا نکرمین یا تارا مدود شوام انا با لیکن یہ تو مقصد ہوتا تھی کہ جنہوں سے محافل اپا ہر وقت ما یاد لگا با ہمیشہ نہ ما دعا چوا مجھے ما کمیں جو مو خیالات اظہار چم دیر من غلط خیالات یا دیر من غلط سرا بگندہ ما جماغ لگ لگ اسے نسبت جو مولا ایمو دسخط کی ایمو فرمان مطابق مار واضح کم کہ مولا فرمان دیتا میرا مولا فرمان دیتا اولم کی محلل مانا فرازی کے مولا جماعت اسماعیل یار آئین مار مقدم لگو سائی
عين النسبة والخانات الجبال جبا قسم سيبان كن وطمع اتماعين بلا سيبان أرى إن إمام الزمان جاء اتماعين قبول بسكني إمام الزمان أكيبنا إمام الزمان أميلة فيها من ليل منا سواجي قدارتا كفرشتة تنبان أغنبارتا صحابي تنبان إمام الجاتة لكسيس بان قبول اتاز كنت أكنت واحد اختيارات إمام الزمان بلا أجل جاءت أن فرمانا كنمة عند دند بخط كيكة إن إمامي يا طيب إمام بلا سماني يوازم أريكم أتو فرمانا هر صفات هر نقطات إمام دا بخط بلا إمام منظوري بلا ها جاءت أجل منصوبة كيكة إن مهرباني بلا إن نظر بلا جائے کہ فرمانے تھے جائے کہ تعین جاری سے مطلب تھا کہ جا ان جاری ہے تو امام زمان عین جاری ہے تو یہ نسبت اگر نمبر شخص بلت اول بار خدا کے رسول امام ذات تم جتے سے تھے امام ہے تو وہی ان بلا من ہے کہ تم عین نہ تھی ہم انتوں وہ تو جو تم سامنے کے Mir Jamal Murda Bar sana sarıcı Murda ya mı ya da? Bas, bay, onun ne sali? Mir Jamal Zinda Bar, Jamaat Vasi Eşya Zinda Bar. Kötüyü de, kötüyü de tahriye, mama yoğun var ki bu sarı bayağı, mama yoğun hiç sonunda değil mi? Maa sana sarıcı Murda ya mı ya da? Albatta, kul sonra kutu ayin de takı sarak. Ayin kanyaba yetmek. اول چه مرده آمده میشه که ما مرده آمده آیم آیین اگه تره خرز دیلا آیین که آمده تره خرز دیلا آیین رو هر چیزن دیلا آیین رو سیاست کی دیلا آیین رو مذهب کی دیلا آیین رو دنیا تا کامیابی کی دیلا آیین رو قیامت تا کامیابی کی دیلا این عامل اینه بوده کامیابا اتو شده که جاکا مقابله تی جاکا بلجیه آیین چکنه تون آیین اتی حکومت اپیس نے حکومت اور منظوری مکن حکومت اخائی سے کہتے ہیں آئی انگلا حسون مہا لیل منا سواجی ہر حکومت اندلوشی ہر شرسی لیدر ان خط ملین چیسے خطم ہو بیان ایسی امام کی مانا آئی ان بیشل کے خطم ہو مئی مہر بسن در رب دلہ ہندی در انسیت نچان جہا منشا انسی نمان کتی نمان Ya sakirimul hüseyniye tiyadat fatmesen. İni ise cendat fatmesen. Minin cendat niyese mahbesen zorret mahsul sende besada. Ya da İmam oğla sandaya. İmam-ı Hatimam oğla sandaya. İmam daimu daim ataya. Galiban kutu hava kutu ayin ataya kutarat. Ayvan cağaltı diya. Ayvan'ın min kutu ile amala teran kutu kagaltı diya. كوسة جت ما عادك إمام قتاك في مهلين كاجر من قتاك غصب تشكل أمي تلزار دين دسمك أمي تلطمان جماعة دين دمسك جاكا عادك أول تشكل من قتاين كام يا بك ثالث مريم من قتاين عقلوان أمين ما لين بلا اسماعیلیا فرقہ خود تو دنیا تلو اگر ہند و ریاست قائم دوا سے لکے اسماعیلیا یا حکومت قائم دوا سے لکے نتیجا گاہ قائم اسوا سے لکے مبر فخر منا سوالی کہ ہر حکومت ہر چیز اندلونی لیکن خود تو اسماعیلیا حکومت سر بلند دلا مولا زندہ کھڑے دلا انہ آئین مقرر دلا ادو سن لے دنے امید خوشی نوازی امید دستش نوازی ہم اس طرح کیا نوازی اسی جلد خوشی کا کس تکاس نمول اسے میں سچالا تمام دنیا کو یوں کو ریاست اندلونی لیکن ہم ہندو سوا قائم ریاست کی بس دعا سلا انہی امام زمان وجہ سے دعا سلا یا حکومت نہیں یا ہر چیز نہیں یا امام من نسیر سرے میں بھائی یا انہی دامن تھا بات من کے امام ایبان اگر من اور زیادہ تو رو خوشی دلکے
ترقی ملت کے ایمان زمان جب مقابلہ و تم جندار کھلے تا رکھ ملت کے بود خلچے کا جکل آمیان اجازت تا چکم ایمان بدوائی سوار ممانی ایمان دعا گے دی چیر ملنا کوتو خواہ ظلم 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 سنوان کے اسے ظلم دالیا یا خط خط بتا جا کرو سویم ما سن دب کے دیو شویم ما سن چپ کے دیو شویم دو سن دنوں کوتو دعا بسن دعا سلا سلام علیکم و علیکم سلام دعا سلا نا مو جا کا لیل نہیں بلا کہ ما جا دیا جا سکا دشمنی بلا جا جی کا دشمنی بلا غم اتی اگر سرا کچان کے اس کے مارے سا جو تیار جکی اے تر کے جتا لیکن کون تم گن سے جا ما کا وعدہ ہے جوا بلکہ تیسے جوا یا حکومت نیکی یا تھم کچھ نیش لیکن امام عزت کے امام ہے تھم کچھ کے امام ہے علم کے امام ہے عزت نتنم کیا تم گا سنا میبان دنیا سے ان طاقتن کیا تم گا سنا میبان یا ہی کی نئے تبا امام زمان کیا چاہا تبا حکومت کیا چاہا تبا جازا ہہن سے ابا جا تم یر حکومت وفاداران دنیا تل منن کا پیس انہیں خدا رنگ تعالیٰ ذات پر شکر دیا کہ اول جا امام زمان جاتی اعتماد دلا اصول حکومت جات نظر کے اعتبار دلا اس کی ان جاتیوں سے جاتی اعتماد دلا یا غم ہے چبا لیکن اگر ہم شک دلا کے سنی مرات صدر منوائی سنی مرات مولا نما اندر مدر شوان کے جمع رنگ اطیب داماما ہن ہن نما نکتن گتا خط کا غطا دیکھ امام زمان جا فرمائے تھے I would also like you to continue as my devoted personal representative for all my particular Sindha in Central Asia. Our word is Agatis Chaba. Sir. Sir, I'm present in my Belkija, Zati Namayinda, Durukija, Radishiva. I give you and the royal family and all Central Asia beloved citizens in that my best loving blessing. Ya unku khan banar, ya jat tamam der man ya jamaat ban ki unu do dua chava. Amel mola farman, malwa gatan mohmin gatan. Asun unja mola dargar arzi sevaya mola, zamana khyalat, zamana vakt gutadit, کچھ ممکن بلا حکومت کے دان کچھ کے جا نسبت غلط بیانات کے چون پر پھنگا ایک بار اسے نسبت میں رسن حکم کو میرے سن فرمان دلا تو سے بولا جاتا ہے سیدھا یہ ریلی مس ہیو نو وری ان اپور وان کی لگا نہیں تھی اباؤٹ مائی پاسبل پروپیگنڈا اگینسٹ یو ورکر ان نسبت دسن غلط پر پھنگا ایک جان کے یہ نسبت اپور وان کی فکر ہے اور اگر میں سنیا سے نہ صاحب وچ اور ہند فارمی یا تو خدمت کر رہا تو دور انہوں نے سمجھا رہے کیا کہ اسے ان سے میں نے پرتا پگندے سے کیسے کہا میں لے کہ امام ہے کہ جس کانفیڈنس ان یو مرحوم امام ہے یار امام ہے انہوں نے پورا اعتبار کہ انہوں نے یقین درو ان یو نے کہ نو یو ہیو سملر کانفیڈنس ان یو تاکہ لے منا سواج اسے اعتبار کہ اسے یقین جاؤں گا کر گلا انہوں نے دوسری بات نہیں انہوں نے ہر جا سا دلا انہوں نے جا سا دلا not your enemy انہوں نے دشمن تم آرکو من قال I have great love for you بس کیا ان پر بک میں ہاتھ چھل کے محبت ان کر دلا ان دور من دشمنی تھی ان دور من جا سا دعوت تھی ان دور من فاقہ دائی تھی جا امام جا سن دیو سکو مئی با اگر کل تو ہون کے جب جا غلطی اندلا کے کیا ناجائز ظلم اندلا کے امام دروازہ ہوں گا نے کھلا دیا امام الرفوت ہے حکومت کے درست کے لئے بھائی کون سا فرمان سہولت بورا سوا کی جا سوا ایسن بلوں گا دواب کے ساتھ جا جائے بھی اسے دیتے الدین ہن تیر آلتا بلی سسکو بزار والتو اندہ کی نشم دکھتے ہو فلو آلتا ہوئیس
لسندي بجنا وطاش جمهوريتي رشيل كرس من عارنا ظلم نتحطا طيا كندو في جنة تسنمنا كندو بهيت قد واسو غني تيكو من خير من دواسو خارجاني أنا الظلم دواسني أنا الستم باقي دواسني أنا التكليف باقي دواسني كي وهذا سنبلت الجبال جل كنت يعد من عقله إني إمام زمان عقله كنتو بتاتي مناسة وجه بسر تاتي مناسة مطلب بسر كار إتاس أس أواني نيجة كابلي جي إمام زمان تحت باقي تاتي من تيسي أوبر अगर थम कुछ नहीं कि जब इज्जत माना कि जब इज्जत माना सफा ये हिंसा नान हुरुषम लेकिन दुई मुख्याल उन बसन दिमाग में उन मजहब अर्थ से नहीं मी उन इज्जत अर्थ से नहीं मी उन गुरुग्रास में इज्जत मुल माफूस दुआ की गुन की इज्जत मुल दुआ की आया दुई बगुन की इज्जत इज्जत कर दिया वा इन्हें सिर्फ क्या बात कर दिया वा मेरा नासूल भाई की स्टिक भाई की ओर भाई का अल्फो देख लाइक है अगर पाची निगर लिया बैंक आवाज जेनी चल क्या तबेर बन खूब तो तबेर बतू इरीन बिलके उकुमत तबेर बन नजर बिलके मैंने न तरसा थी लेकिन ये पासिया न पाजा दार अपा ये पासिया न गुलाम अपा ये हम के पासिया न पाजे इमाम ज़माने न पासिया न लोगा या यकीन चबा खूब तो उनकी न इमाम ज़माने न पासिया न लोगा इमाम ये मज़हब सर बलंदो इसमा गुई मोगता अरम पर बलंदो शुमा अमित के पास ये नरोली शुमा तंसर के पास ये नरोली शुमा अमित वास्तुल इमाम इज़ामान हुकमत में जिज़े गुयर के पास ये नीचे मुंगा सिफ़ा शुमा वरना इमाम खिदमत गार्बा इमाम गुलाम बा इमाम नौकर बा ऐसी नसीब से मम्मी यों इमाम गुलाम बा इमाम नौकर बा इमाम ताबेदार बा واصل ما نرى من أصواته كتارا قوله فوج كفان فيتن كفان بوليس كفان يا هان سيام خوت جبنا هو سيابا خوت نجار سيسوي مديزة كي أسمعك هان الظلم كتاني تنيك خوت نجار حياة كشر مين إيش كتوك جا زندقي بليخا كتارا تنو بوليس دوسمك فوج دوسمك تأثير أنا سامك، يا إيش أنا سامك، يا إيه رشوة ولا زندقية دار حرام بلا سامك. أيا إيش راك تاو؟ أذا راك تاو جبت خشية كا، وعندا سكا دشمني بلا، وعندا سكا نيا دعوت بلا، وعندا بتو فن سنة سير غني سيسان سما جارا سينك، بيجي خشية كا ما لان ميام، دائما زمان من نومي كنا ما يجي موشين، لكن حكومة تجدال خالد لا يمي بس. يا أخير لما أرض بلا أول جاء فرد بلا أول ما فرد بلا إمام قتل جندا سر بلند أوسي إمام عائل قائم أوسي إمام فرمان جني خوصها أغر يا سمن سواك ممكن جاء سم غلطي كمين ممكن جاء بيسة تاكين ظلمان كيسيا جا خوصو تم آزادی مجھے جبات ہر چیز من آئی نہ کہتی ان آمین دوجن ان قرن اراہی تو سیوا کہ ان بہتری سے بلکے تعلیم یاسا با کے جہان دیرہ با کے دنیا دیرہ با کے دکھو ان کے جار انداز نے تنکھو تو جا بس آئین کامیاب آتی بجائی جسی سے لوگ دوجن لوگ اس کے مناسم یردو میدان اردو اگر جتا آئین لوگا بسا نسی شتہ نکا با کے आइन लोगों का वचन है क्या वाक्य कितना उन आइन मुस्लिम आइन मुताबिक आइन तो बिता आइन जाए तो वह दोबारा घोटे चलाए मान जगाने को आइन यह सीनेम जो संचार अन्य तो कुमार तो जुनून अन्य क्या चाहिए अन्य तो मत सुनिए ऐसे ऐसे तब तक मानो तो माल नुसन पैसा नुसन दौलत नुसनी जय मो ऐसे ऐसे तब क्या वाक्य वरना दस कुतबों की वजह कर दिया बांग दस कुतबों खराब कर दिया बांग दस पाइनों में घम बर्बाद कर दिया बांग वजह क्या आखिरी बात इन्हें मोलाई ज़मीन और ज़मान लंगरी ज़मीन और आसमान
پیغمبر جانشی امام واسن تیسے مشبہ یا انہیں جندہ تم بغیر تم قیادتاً تم حکومتاً تم پاتینت منجورتی ایسے میں شرط آئی نہیں ہو ہاں کنی امام عالم یار ہے کنی امام قیادت لو خدا آئین تحت ان بسنی چاہتے اتے تحفظ کے اتے کامیاب اکھر اول جیت کے رسول ان کو اس بدے منجور جلابے گرین دالت ہے اسے بیتے کوسن سے جا دا ماتے کی چوا میں نے بچے نہیں مغل کیتا کہ نادانی ہے کہ راہ راست کر دو یہ مغانہ کر دو ایمان فرمان لو بتر عین کامیاب تھی انہیں جا اس انہیں جا انہیں جا اولاد نے کہا جا ختم نہیں کرنی تھی لیکن وہ مذہب خراب ہے کیا وہ عین خراب ہے کیا وہ ملک لگا کر ہے کیا اسے ملک لو پاکی بازی چند صحیح بیٹھ کے انشاءاللہ امید دے کہ اول میں ہوں ختم ماما ایمان آخری ہو جائے ختم ماما یا آخر ہو جائے آزم سے مات دلہ کے خوش ہو گنسے امام الزمان ماما ہوں رہنی توفیق ہے سکتا راہی راستہ پہ مگو سکتا ملک عزت کی ایمانی ایتا بلند ہو تو آئین کامیاب تھی اگر جائے کہ تم دونوں مسلم بے کہ جب تیار تم ہمارا خیر سے جب تم جب تیار جب اس کے ماروں سے جا سامن رہا تو صرف دادوں میں جبا امام ہی دعا سی امام جندہ دعا سی امام آئین کامیاب نہیں جس کے ماہ تین یورو ان کی ہی انجوان گتا ملک عزت کا خوشی ہے زندہ جب اثر ایتی کرا دنیا تو نے گتا ثبوت نہیں اس کے ہندو تھام کے ہندو کیوں کیوں سجی سرن سے گتے تم بغیر جاب اس کے مقصد ہے اگر گتا ممر منجور رفی کے واضح آئے رسو کیوں امام زمان روحانی اولاد او رضاعت کا دشنیا سے امام امن کی جاگت قیادت کا حوالے کی لکے انہیں سے حوالے سے انجو انہیں سابی اداریے پر جدید بند اوز غیرت انمن انکا پائی لیکن جب تک انہیں امام زمان ایرین جاتی بلکے انہیں رحمت جاتی بلکے انہیں مہربانی جاتی بلکے ممن دست کس کا مامل واقع دام شبا دوبارہ یہ حکومت پر خلاف افغا لیکن امام زمان پاتی پھتا تم پاسی نمیر جاتا اسی پاسی یہ اول وفادار حکومت پاکستان ہے